جيڪا عيد جي رات اٿو سا وڏي ڀلائين واري رات هوندي آ. عيد واري رات الله تعالي جي خصوصي رحمت، خصوصي برڪت وسندي آ ۽ رمضان جي آخري جيڪا رات هوندي آ اها به سخا جي عطا جي رات هوندي آ. رمضان جي آخري رات، پوڻو ٽيهو ٿيو رمضان يا ٽيهو ٿيو، جيڪا آخري رات هوندي آ نه، سائين فرمائن ٿا ته پوري رمضان جي مهيني ۾ جيتريون رحمتون ۽ برڪتون وسيون آهن، اوتريون رحمتون، اوتريون برڪتون انهي هڪڙي رات ۾ وسن ٿيون. صحابن چيو يا رسول الله پوء اها رات ڀلا ليلة القدر ته ناهي؟ پاڻ فرمايو ته مزور کي مزدوري تڏهن ملندي جڏهن ڪم پورو ڪندو نه. اها مزدوري جي رات آهي. مهينو پورو رکي روزا دنگ ڪئين، تراويحون پڙهين، عبادتون ڪئين، نفل ادا ڪئين، قائم ۽ صائم ٿي گذارين، هاڻي اها فيص اجرت ۽ مزدوري جي رات آ، انهي رات ۾ رب العالمين پنهنجي ٻانهن تي عام عطا ۽ عام سخا ڪندو. فقيرو، اي فقيرا، اي ذڪر وارو، اي الله الله ڪرڻ وارو، اي باطن جي رستي ۾ وک وڌائڻ وارو، ان رات جي اندر، رمضان جي آخري رات جي اندر، منهنجي مديني واري سائين جي دربار لڳندي آ، منهنجي سهڻي لڄپال نبي جي دربار لڳندي آ ۽ ولايتن جي تقسيم ٿيندي آ. ڪي غوث پيا ٿين، ڪي قطب پيا ٿين، ڪي قلندر پيا ٿين، ڪي اوتاد پيا ٿين، ڪي ابدال پيا ٿين. اها رات ونڊ ۽ وراثت جي رات هوندي آ. ها، پوء اها رات ملهائجو، جهولڙي جهلجو ته رب ڪريم وٽون ۽ مديني واري سائين وٽون خيرات ملي. قبول آ؟ قبول آ؟